ஏகன் நீயே யா அல்லாஹ் ஈடு இணையே இல்லா நூருல்லா. ஏகன் நீயே யா அல்லாஹ் ஈடு இணையே இல்லா நூருல்லா. தொழுகையை அன்புடன் ஏற்போனே, தோழமை கொண்டு காப்போனே, எல்லோருக்கும் அருள்வாய் ரஹமானே. ஏகன் நீயே யா அல்லாஹ் ஈடு இல்லா நூருல்லா. ஏகன் நீயே யா அல்லாஹ் ஈடு இணையே இல்லா நூருல்லா. நாதர் நபியை தேர்ந்தெடுத்து அருள் போதம் தந்த நாயகனே, ஏந்தல் எங்கள் நபியாலே சன்மார்க்கம் தந்த மறையோனே. குஞ்செனும் சொல்லால் இவ்வுலகை அழகாய் படைத்த வல்லோனே, ஆமீன் என்று சொல்லும் ஆகுக என்று அருள்வோனே. நானிலம் காப்பாயிரையோனே, நானிலம் காப்பாயிரையோனே. ஏகன் நீயே யா அல்லாஹ் ஈடு இணையே இல்லா நூருல்லா. ஏகன் நீயே யா அல்லாஹ் ஈடு இணையே இல்லா நூருல்லா. ஏழு வானுக்கும் மேலிருக்கும் புனித அர்ஷில் வாழும் ஆலமினே, பள்ளி வாசல் யாவுமே எங்கள் தேவைகள் அனைத்தும் அறிபவனே. கண்களால் யாரும் காணாத கல்விலே உறையும் யாரப்பே, ஜனனத்தை பரிசாய் தந்தோனே, ஜன்னத்தை மறுமையில் அருள்வாயே. உம்மத்தின் ஹிம்மத்து நீ அல்லவா, உம்மத்தின் ஹிம்மத்து நீ அல்லவா. ஏகன் நீயே யா அல்லாஹ் ஈடு இணையே இல்லா நூருல்லா. ஏகன் நீயே யா அல்லாஹ் ஈடு இணையே இல்லா நூருல்லா. தொழுகையை அன்புடன் ஏற்போனே, தோழமை கொண்டு காப்போனே, எல்லோருக்கும் அருள்வாய் ரஹமானே. ஏகன் நீயே யா அல்லாஹ் ஈடு இணையே இல்லா நூருல்லா. ஏகன் நீயே யா அல்லாஹ் ஈடு இணையே இல்லா நூருல்லா. மஹமூதரே வல்ல அண்ணா அருளிய
செய்தாய் இறைவா என்ன செய்தாய் என்னை செய்தாய் எனக்குள் வண்ணம் செய்தாய் என்ன செய்தாய் இறைவா என்ன செய்தாய் என்னை செய்தாய் எனக்குள் வண்ணம் செய்தாய் நதிப்புற நாணலை வானவில்லாக்க மின்மினி தன்னை விண்மீனாக்க நதிப்புற நாணலை வானவில்லாக்க மின்மினி தன்னை விண்மீனாக்க என்ன செய்தாய் இறைவா என்ன செய்தாய் என்ன செய்தாய் ஏதோ விந்தை செய்தாய் சிப்பிக்குள் மழை துளி முத்துக்களாக சிறு குயில் அழகாய் இன்னிசை பாட சிப்பிக்குள் மழை துளி முத்துக்களாக சிறு குயில் அழகாய் இன்னிசை பாட என்ன செய்தாய் இறைவா என்ன செய்தாய் என்ன செய்தாய் ஏதோ விந்தை செய்தாய் மறையை தந்தாயதில் மறைந்து நின்றாய் மனதை தந்தாய் நீயே நிறைந்து நின்றாய் மறையை தந்தாயதில் மறைந்து நின்றாய் மனதை தந்தாய் நீயே நிறைந்து நின்றாய் என்ன செய்தாய் இறைவா என்ன செய்தாய் என்னை செய்தாய் எனக்குள் வண்ணம் செய்தாய் என்ன செய்தாய் இறைவா என்ன செய்தாய் என்ன செய்தாய் ஏதோ விந்தை செய்தாய் பனித்துளி ஒன்றை பௌர்ணமியாக்க சூரிய காந்தியை சூரியனாக்க பனித்துளி ஒன்றை பௌர்ணமியாக்க சூரிய காந்தியை சூரியனாக்க என்ன செய்தாய் இறைவா என்ன செய்தாய் என்ன செய்தாய் ஏதோ விந்தை செய்தாய் மண்ணை செய்தாய் நல்ல மழையை நெய்தாய் நன்மை செய்தாய் எம்மை வாழ வைத்தாய் மண்ணை செய்தாய் நல்ல மழையை நெய்தாய் நன்மை செய்தாய் எம்மை வாழ வைத்தாய் என்ன செய்தாய் இறைவா என்ன செய்தாய் என்னை செய்தாய் எனக்குள் வண்ணம் செய்தாய் என்ன செய்தாய் இறைவா என்ன செய்தாய் என்னை செய்தாய் எனக்குள் வண்ணம் செய்தாய் நதிப்புற நாணலை வானவில்லாக்க மின்மினி தன்னை விண்மீனாக்க நதிப்புற நாணலை வானவில்லாக்க மின்மினி தன்னை விண்மீனாக்க என்ன செய்தாய் இறைவா என்ன செய்தாய் என்ன செய்தாய் ஏதோ விந்தை செய்தாய் பெருநாள் அகம் மகிழும் அச்சப் பெருநாள் ஹரம்
ஹஜ் பெருநாள் அருள் நபி மலர்ந்த மக்கத்திலே அருள் நபி மலர்ந்த மக்கத்திலே அனைவரும் கூடும் ஹஜ் பெருநாள் அனைவரும் கூடும் ஹஜ் பெருநாள் அகம் மகிழும் ஹஜ் பெருநாள் ஹரம் நிறையும் ஹஜ் பெருநாள் பெருநாள் அகம் மகிழும் ஹஜ் பெருநாள் ஹரம் நிறையும் ஹஜ் பெருநாள் பெருநாள் அகம் மகிழும் ஹஜ் பெருநாள் ஹரம் நிறையும் ஹஜ் பெருநாள் அருள் நபி மலர்ந்த மக்கத்திலே அருள் நபி மலர்ந்த மக்கத்திலே அனைவரும் கூடும் ஹஜ் பெருநாள் அனைவரும் கூடும் ஹஜ் பெருநாள் அகம் மகிழும் ஹரம் நிறையும் ஹஜ் பெருநாள் லப்பைக லப்பைக அல்லாஹும்ம லப்பைக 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 அல்லாஹும்ம லப்பைக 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 அல்லாஹும்ம லப்பைக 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 அல்லாஹும்ம லப்பைக. இதுவன்றோ தியாகம் இதுவன்றோ தியாகம் இனிதான மறைவேத மொழி கூறும் வரலாறு இசையோடு நான் பாட கேளுங்களே. கனிவான இப்ராஹிம் நபி வாழ்வில் நிகழ்ந்திட்ட தியாகத்தை நினைவோடு ஏந்துங்களே.
மொழி கூறும் வரலாறு இசையோடு நான் பாட கேளுங்களே. இமை மூட இருள் சூழ்ந்த ஒரு நாள் நள்ளிரவு, இப்ராஹிம் நபி கண்கள் கண்டதே ஒரு கனவு. பாசமிகு தவமைந்தர் இஸ்மாயில் தன்னை பலி தந்த காட்சி கண்டு திடுக்கிட்டு எழுந்தார். அல்லாஹ்வின் நாட்டம் இது என்றேதான் உணர்ந்தார். அன்பு மனை மகனாரை அழைத்தே இதை உரைத்தார். தாய் மனமோ பாசத்தில் கதறியே மறுக்க, தனையனோ தயங்காமல் சம்மதம் தந்தார். இதுதானே தியாகம். இனிதான மறைவேத மொழி கூறும் வரலாறு இசையோடு நான் பாட கேளுங்களே. தளராமல் மகனோடு அரபாத் மலை அடைந்து, தவமைந்தன் கண்ணிரண்டை துணி ஒன்றால் மறைத்து, நெடும் பாறை ஒன்றின் மீது மகன் கழுத்தை கிடத்தி, கொடும் வாளை ஓங்கி வெட்ட அறுபடவே இல்லை. வாள் மீது கோபம் கொண்டு மீண்டும் ஓங்கி வெட்ட, வஹி என்னும் அசரீரி ஒலித்ததுதான் அங்கே. மகனுக்கு பகரமாக ஆடொன்று தருக, அல்லாஹ்வின் அருளை நீர் அன்போடு பெருக. இதுவன்றோ தியாகம். இனிதான மறைவேத மொழி கூறும் வரலாறு இசையோடு நான் பாட கேளுங்களே. கனிவான இப்ராஹிம் நபி வாழ்வில் நிகழ்ந்திட்ட தியாகத்தை நினைவோடு ஏந்துங்களே. உயிரோடும் உணர்வோடும் கலந்திட்ட ஈமானை செயலாக்கி நிறைவேற்றிய புனிதம் அதுதானே. ஈமானின் பொருள்தானே தியாக குர்பானி, அந்த ஈமானின் பொருள்தானே தியாக குர்பானி. ஈமானின் பொருள்தானே தியாக குர்பானி, அந்த ஈமானின் பொருள்தானே தியாக குர்பானி. दूरदर्शन चेन्नई की जानिब से मखसूस नातिया महफिल में आप तमाम का पुरतबाक खैर मकदम हैं। खुदा के नाम से महफिल का हम आगाज़ करते हैं, खुदा के नाम से महफिल का हम आगाज़ करते हैं। वही मालिक है, हम उसके करम पर नाज करते हैं। उसी के फ़ज़ल से आगाज़ का अंजाम होता है, उसी की मेहरबानी से जहाँ का काम होता है। आसमानों पे सितारों को सजाता तू है, और महताब का फानूस जलाता तू है। ये तेरी शान करीमी है कि हर बंदे पर अक्ल व हिकमत के ख़ज़ीनों को लुटाता तू है। मैं आज की इस मखसूस महफिल में खुतबे सदारत के लिए
ہمارے اور آپ کے ہر دل عزیز پروفیسر قاضی حبیب احمد صاحب کو اس شعر سے دعوت دیتا ہوں: دل نشیں طرز تکلم منفرد حسن بیاں، دل نشیں طرز تکلم منفرد حسن بیاں، تیری باتوں میں ہے پنہاں درد دل کی داستاں۔ ڈاکٹر پروفیسر قاضی حبیب احمد صاحب۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا محمد وعلی آل محمد بارک سلیم۔ سب سے پہلے تو میں دوردرشن چینئی کا ممنون ہوں کہ انہوں نے ایک بہت ہی شاندار نعتیہ مشاعرے کا یہاں انعقاد کیا۔ مسلمانوں کی دو اہم تہوار ہیں، ایک عید الفطر، ایک عید الاضحیٰ۔ یہ دونوں ہی تہوار مسلمانوں کا شعار ہیں۔ عید الاضحیٰ کا تعلق ایک اہم اسلامی تاریخ کے واقعے سے ہے۔ اس واقعے میں دو پیغمبر حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام دونوں کی آزمائش ہے۔ حضرت ابراہیم علیہ السلام کو خواب میں اشارہ ملتا ہے کہ وہ اپنے فرزند عزیز یا اپنی سب سے جو ان کی جو پسندیدہ چیز ہے اس کی قربانی پیش کریں۔ تو حضرت اسماعیل علیہ السلام کو قربان کرنے کا جو یہ اشارہ ملتا ہے تو یہ بہت بڑی آزمائش ہے کہ کس طرح سے اللہ کی محبت، اللہ کا عشق دنیا کے تمام محبتوں اور عشق سے زیادہ عزیز ہے، زیادہ بہتر ہے، جس کا اشارہ قرآن میں بھی ملتا ہے، اشد حبا للہ، یعنی اللہ سے محبت کرو، شدید ترین محبت۔ تو جب یہ اشارہ ملتا ہے تو دونوں کے لیے یہ بڑی آزمائش تھی۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے فرزند سے اس کا اظہار فرماتے ہیں، اور فرزند بھی ہونے والے ایک پیغمبر ہونہار وہ پوری طرح سے راضی ہو جاتے ہیں، اور یہ جب قربانی کے لیے آگے بڑھتے ہیں تو اس موقع پر حضرت اسماعیل علیہ السلام پوری ہونہار مزاج کا مظاہرہ کرتے ہیں، اور وہ کہتے ہیں کہ اے ابا جان، آپ اپنے آنکھوں پہ پٹی باندھ لیجئے تاکہ آپ کو ایسا نہ ہو کہ اس فرمان الہی کے پورا کرنے میں آپ کو کسی طرح کی لاپرواہی ہو، یا آپ کو شفقت پدرانہ کی وجہ سے آپ کے ہاتھ لرزنے لگ جائیں، تو اس کے لیے آپ آنکھوں پہ پٹی باندھ لیں۔ تو اسی طرح سے وہ پٹی باندھ لیتے ہیں، اور حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل پر جب چھری چلاتے ہیں تو یہ تو ایک آزمائش تھی اللہ کی، وہ سچ مچ کا قربانی تو کرنی نہیں تھی، اور جب یہ اس والہانہ انداز سے جب یہ قربانی ہوتی ہے اور چھری چلائی جاتی ہے اور چھری چلتی نہیں ہے، چھری کہتی ہے کہ تمہیں تو ایک بار حکم ہے چھری چلانے کا اور مجھے 100 بار حکم ہے کہ میں چھری نہ چلوں، یہ جب ہوتا ہے تو اس طرح سے یہ ایک اہم واقعہ ہوتا ہے، اور یہ عمل اللہ تعالیٰ کو اتنا پسند آیا کہ اللہ تعالیٰ نے اس کو رہتی دنیا تک، قیامت تک کے لیے اس کو جاری کر دیا۔ اور عید الاضحیٰ کے جو 3 دن ہیں، ان 3 دنوں کے دوران سب سے زیادہ عزیز چیز قربانی قرار پائی۔ تو اس قربانی کا فلسفہ یہ ہے کہ پوری طرح سے سبمٹ ہونا، پوری طرح سے مطیع ہو جانا،
تو جس طرح سے حضرت ابراہیم علیہ السلام اس عمل کے لیے تیار ہوئے، اور جس طرح سے حضرت ابراہیم ان کے فرزند اسماعیل علیہ السلام اس کے لیے تیار ہوئے، اور دونوں باپ اور بیٹوں نے جس طرح کی کہ صبر و تحمل اور والہانہ پن اور خلوص کا مظاہرہ کیا، یہ ایک مثال ہے، اور یہ عمل اللہ تعالیٰ کو اتنا زیادہ پسند آیا، اور اس سے یہ سبق ملتا ہے رہتی دنیا تک کے لیے کہ اللہ تعالیٰ کا جو فرمان ہے وہ مقدم ہے، اور اس کے آگے اور کسی چیز کی کوئی اہمیت نہیں ہے۔ تو جو بھی کام ہوگا تو اسی طرح سے اطاعت اہم ہے، عبادت سے زیادہ اطاعت کی اہمیت ہے۔ اللہ تعالیٰ اطاعت کو پسند کرتا ہے، فرما برداری کو پسند کرتا ہے، تو یہ سبق ہم کو ملتا ہے۔ تو یہ قربانیاں حضرت اسماعیل علیہ السلام نے دی ہیں، اور اس سے پہلے بھی جب ان کی پیدائش ہوئی حضرت اسماعیل علیہ السلام کی، تو ان کو اشارہ ملا حضرت ابراہیم کو کہ ان کو لے کے ایک ریگستان میں جہاں اب کعبۃ اللہ ہے، مکہ معظمہ کی جگہ پہ جائیں، اور وہاں پہ ان کو چھوڑا گیا تھا، اور چھوڑ کے چلے آئے تھے، اور جہاں پہ وہ چلچلاتی دھوپ میں پڑے ہوئے بلبلاتے تھے، اور حضرت حاجرہ پہاڑوں پہ چڑھتی تھیں، اور کسی پانی کی تلاش میں یا کسی آنے والے کی تلاش میں جس طرح سے انہوں نے صفا اور مروہ کی جو پہاڑیاں وہاں تھیں وہاں پہ چڑھتی تھیں اور پھر واپس آتی تھیں، اور یہ ان کا دوڑنا، یہ عمل بھی ان کو اتنا پسند آیا کہ دین اسلام کے جو 5 احکام ہیں، 5 ستون ہیں، اس میں سے ایک حج ہے، تو حج کے ارکان میں یہ سب شامل ہے، ذبح کا عمل بھی ہے، اور یہ صفا مروہ کا عمل بھی ہے، یہ سارے اعمال اس میں شامل ہیں۔ تو یہ چیز بہت ہی اسلام کے شعائر میں سے ہے اور بہت ہی اہم ہے۔ اور اسماعیل علیہ السلام جن کی اولاد سے آخر الزماں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بعثت ہوئی ہے، تو یہ حضرت ابراہیم علیہ السلام کی 2 بیویاں حضرت سارہ سے بہت سارے پیغمبر ہوئے، حضرت ایوب، حضرت یعقوب، زکریا، یحییٰ، بہت سارے پیغمبروں کا وجود ہوا، لیکن حضرت اسماعیل علیہ السلام کو مکہ بھیجا گیا، اور وہاں باپ اور بیٹے نے مل کے کعبۃ اللہ کی تعمیر فرمائی، اور اس کو چونکہ ایک بہت ہی اہم مرکز قرار دیا جانا تھا، تو یہ سارا عمل ہم کو یہ معلوم کراتا ہے کہ اسلام کا پورا ڈھانچہ یہاں سے تعمیر ہوتا ہے، اور اس کی بڑی اہمیت ہے۔ حضرت اسماعیل اور حضرت ابراہیم کی اس قربانی کو اور اس کے بعد کے واقعات کو حضرت آخر الزماں پیغمبر صلی اللہ علیہ وسلم کے عروج تک کا جو معاملہ ہے، اس میں ہم کو یہی سبق ملتا ہے کہ یہ محبت اور یہ جو عمل ہے قربانی کا اور عید الاضحیٰ کا، یہ تاریخ کا بہت ہی اہم واقعہ ہے۔ اس میں مسلمانوں کے لیے، ساری دنیا کے لیے بہت بڑا پیغام موجود ہے، اس سے بہت سارے اسباق ہم حاصل کر سکتے ہیں۔ اس موقع پر ایک بہت ہی اچھا نعتیہ مشاعرہ یہاں منعقد کیا گیا ہے، بہت ہی اچھے مترنم شعراء کو یہاں جمع کیا گیا ہے۔ میں سمجھتا ہوں کہ یہ پروگرام بہت ہی کامیابی کے ساتھ آگے بڑھے گا، اور میں ان چند الفاظ کے ساتھ اپنی بات ختم کرتا ہوں۔ بہت خوب پروفیسر قاضی حبیب احمد صاحب۔ علامہ اقبال نے کہا ہے، ارادے جن کے پختہ ہوں، ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، تلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے۔ سیدنا ابراہیم و اسماعیل علیہ السلام کی مثال آپ نے ہمارے سامنے پیش کی۔ ہمارے درمیان بہترین نعت خواں میں قاری محمد اسجد صاحب کو ان نعتیہ اشعار سے آپ کو دعوت نعت دیتا ہوں۔ نعت کا بانی ہے رب ذوالجلال، نعت کا بانی ہے رب ذوالجلال، نعت ہے دونوں جہاں میں لازوال، نعت اظہار جمال مصطفیٰ، نعت اظہار جمال مصطفیٰ، نعت اقرار کمال کبریا۔ آئیے قاری اسجد صاحب نعت خواں آپ نعت پیش کریں گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بلا تمہید نعتیہ اشعار سماعت فرمائیں۔ بڑی شان والے
ہیں بدر تمامی بڑی شان والے، ہیں بدر تمامی محمد ہے جن کا اس میں گرامی، محمد ہے جن کا اس میں گرامی بڑی شان والے، سدرا سے آگے جن کی رسائی، سدرا سے آگے جن کی رسائی، جن پہ فدا ہے ساری خدائی، ملائک بھی کرتے ملائک بھی کرتے ہیں جن کی غلامی، بڑی شان والے ہیں بدر تمامی، محمد ہے جن کا اس میں گرامی، رب سے ملن کو جائے محمد، رب سے ملن کو جائے محمد، عرش بھی چومے پائے محمد، خدا بھی محمد خدا بھی محمد پہ بھیجے سلامی، بڑی شان والے ہیں بدر تمامی، محمد ہے جن کا اس میں گرامی، ڈوبتا سورج پھر سے اگائے، ڈوبتا سورج پھر سے اگائے، کنکریوں کو کلمہ پڑھائے، بہت میرے آقا بہت میرے آقا میں تھی خوش کلامی، بڑی شان والے ہیں بدر تمامی، محمد ہے جن کا اس میں گرامی، رب سے فقط کم سب سے ہے اعلیٰ، رب سے فقط کم سب سے ہے اعلیٰ، سب سے ہے افضل یہ کملی والا، انہی کی دو عالم انہی کی دو عالم میں ہے نیک نامی، بڑی شان والے ہیں بدر تمامی، محمد ہے جن کا اس میں گرامی، دیکھ کے روزے حشر کا منظر، دیکھ کے روزے حشر کا منظر، ساقی کوثر شافع محشر، بجھائیں گے امت بجھائیں گے امت کی وہ تشنا کامی، بڑی شان والے ہیں بدر تمامی، محمد ہے جن کا اس میں گرامی، بڑی شان والے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ یہ تھے قاری اسجد جو نعت خواں ہیں۔ ہم نے پائی نصاب میں خوشبو، ہم نے پائی نصاب میں خوشبو، نعت کی ہر کتاب میں خوشبو۔ ڈاکٹر عبید الرحمن احساس جو آج ہمارے درمیان نہیں ہیں، سابق صدر شعبہ اردو نیو کالج، آپ کی نعتیہ شاعری میں سے چند اشعار آپ کے خدمت میں۔ لے کے نام نبی جو میں سویا، لے کے نام نبی جو میں سویا، بس گئی میرے خواب میں خوشبو، بخشی احساس ان کی سیرت نے، بخشی احساس ان کی سیرت نے،
ہر لقب میں خطاب میں خوشبو، ہر لقب میں خطاب میں خوشبو۔ میں پروگرام کو آگے بڑھاتے ہوئے ہمارے درمیان ایک بہت ہی معروف نعتیہ شعر پیش کرنے کے لیے ذکی جوہر باقوی صاحب سے گزارش کرتا ہوں اور آپ کو اس نعتیہ شعر کے ساتھ استقبال کرتا ہوں۔ چھن جائے اگر دولت کونین تو کیا غم، چھن جائے اگر دولت کونین تو کیا غم، لیکن نہ چھوٹے ہاتھ سے دامان محمد۔ جناب ذکی صاحب آئیں اور نعتیہ اشعار پیش کریں۔ نعت کے چند اشعار ملاحظہ ہوں۔ میرے حضور کی برکت سے زندگی آئی، میرے حضور کی برکت سے زندگی آئی، چمن چمن کھلا پھولوں میں تازگی آئی، چمن چمن کھلا پھولوں میں تازگی آئی۔ خدائے دو جہاں کی ہیں نوازشیں ہم پر، خدائے دو جہاں کی ہیں نوازشیں ہم پر، کلام پاک ملا ہم میں بندگی آئی، کلام پاک ملا ہم میں بندگی آئی۔ بھٹک رہا تھا بشر، بھٹک رہا تھا بشر جہالتیں ہر سو، بھٹک رہا تھا بشر جہالتیں ہر سو، بھٹک رہا تھا بشر اور جہالتیں ہر سو، دریچہ کھل گیا دل کا، دریچہ کھل گیا دل کا اور آگہی آئی، دریچہ کھل گیا دل کا اور آگہی آئی۔ ملے مدینے کی آب و ہوا مجھے یا رب، ملے مدینے کی آب و ہوا مجھے یا رب، خوشا وہ جن کے مقدر میں وہ گلی آئی، خوشا وہ جن کے مقدر میں وہ گلی آئی۔ ملے مدینے کی آب و ہوا مجھے یا رب، ملے مدینے کی آب و ہوا مجھے یا رب، خوشا وہ جن کے مقدر میں وہ گلی آئی۔ وہ دوست اذ ہما فی الغار میں ہیں ایک صدیق، وہ دوست اذ ہما فی الغار میں ہیں ایک صدیق، کہ جن کے حصے میں ہجرت کی وہ گھڑی آئی، کہ جن کے حصے میں ہجرت کی وہ گھڑی آئی، تھی جن کے قدموں میں دنیا کی شوکتیں ساری، تھی جن کے قدموں میں دنیا کی شوکتیں ساری، تو پہلے عشق نبی سے یہ سروری آئی، تو پہلے عشق نبی سے یہ سروری آئی، تو خوش نصیب ہے جوہر، مقطع پر پہنچا ہوں، تو خوش نصیب ہے جوہر کہ تیری قسمت میں، تو خوش نصیب ہے جوہر کہ تیری قسمت میں رسول پاک کی سنت کی پیروی آئی، رسول پاک کی سنت کی پیروی آئی۔ ایک اور نعت کے چند اشعار ملاحظہ ہوں۔ زندگی کی ہر سمت، زندگی کی ہر سمت واسطہ مدینے سے، زندگی کی ہر سمت واسطہ مدینے سے، نور کی تجلی اور رہنما مدینے سے، نور کی تجلی اور رہنما مدینے سے، رحمتیں برستی ہیں ہر گلی معطر ہے، رحمتیں برستی ہیں ہر گلی معطر ہے، زندگی سور جائے مسئلہ مدینے سے، زندگی سور جائے مسئلہ مدینے سے، ہر طرف صداقت کی رونقیں مہکتی ہیں، ہر طرف صداقت کی رونقیں مہکتی ہیں، ہر طرف صداقت کی رونقیں مہکتی ہیں، ان حسین سوچوں کا ذائقہ مدینے سے، ان حسین سوچوں کا ذائقہ مدینے سے، غار کا عجب منظر، غار کا عجب منظر وہ گھڑی سہانی تھی، غار کا عجب منظر وہ گھڑی سہانی تھی، اس قدر اخوت کا مرحلہ مدینے سے، اس قدر اخوت کا مرحلہ مدینے سے۔ توجہ چاہوں گا، آپ کے اشارے سے چاند کے ہوئے ٹکڑے، آپ کے اشارے سے چاند کے ہوئے ٹکڑے، آپ کے اشارے سے چاند کے ہوئے ٹکڑے، بندگی ہوئی ایسی، بندگی ہوئی ایسی فاصلہ مدینے سے، بندگی ہوئی ایسی فاصلہ مدینے سے، آخری بیاں سن کر رو پڑے سبھی ساتھی، آخری بیاں سن کر رو پڑے سبھی ساتھی، دھڑکنوں کا سانسوں کا حوصلہ مدینے سے، دھڑکنوں کا سانسوں کا حوصلہ مدینے سے، با ادب با ادب با ادب پڑھو جوہر نعت سرور عالم، با ادب پڑھو جوہر نعت سرور عالم، حشر میں شفاعت کا داخلہ مدینے سے، حشر میں شفاعت کا داخلہ مدینے سے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دولت کی چاہ ہے نہ خزینے کی آرزو،
دولت کی چاہ ہے نہ خزینے کی آرزو، ہم کو فقط ہے خاک مدینہ کی آرزو۔ ہمارے درمیان آج مرحوم حافظ اسحاق عابد صاحب بھی نہیں ہیں، وہ اکثر ہماری مجالس میں ہوا کرتے تھے۔ ان کے دو نعتیہ شعر آپ کی خدمت میں پیش کر کے پھر ہمارے آگے کے جو مہمان ہیں ببر نواب صاحب کو میں دعوت دیتا ہوں۔ جن کی ہستی پہ شیدا خدا ہو گیا، جن کی ہستی پہ شیدا خدا ہو گیا، ایسی ہستی پہ میں بھی فدا ہو گیا۔ نور بکھرا تو بزم خدائی سجی، نور سمٹا تو بس مصطفیٰ ہو گیا۔ نور بکھرا تو بزم خدائی سجی، نور سمٹا تو بس مصطفیٰ ہو گیا۔ یہ کلام تھا حافظ اسحاق عابدی صاحب کا۔ میں اب نہایت اہتمام سے ہمارے آج کے نعت گو شاعر ببر نواب صاحب سے گزارش کرتا ہوں کہ وہ آئیں اور اپنا نعتیہ کلام پیش کریں۔ جناب ببر نواب۔ سامعین اکرام، السلام علیکم۔ آج کے اس عید الاضحیٰ کے موقع پر چنئی دوردرشن کی جانب سے جو ایک پرنور نعتیہ محفل منعقد کی گئی ہے، اس کے مبارکباد آپ سب لوگوں کو پیش کرتے ہوئے حضور اکرم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان میں ایک نعتیہ کلام آپ لوگوں کی سماعتوں کے حوالے کرنے جا رہا ہوں، بطور خاص سماعت فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آج کونین میں ہے آئے رسول، آج کونین میں ہے آئے رسول، آج کونین میں ہے آئے رسول، سب کے ہونٹوں پہ ہے صدائے رسول، سب کے ہونٹوں پہ ہے صدائے رسول۔ جشن میلاد ہم منائیں گے، جشن میلاد ہم منائیں گے، جشن میلاد ہم منائیں گے، اپنے دل میں بھی ہے ولائے رسول، اپنے دل میں بھی ہے ولائے رسول۔ بے وفا ہم تو ہو نہیں سکتے، بے وفا ہم تو ہو نہیں سکتے، بے وفا ہم تو ہو نہیں سکتے، دل میں جب اپنے ہے ولائے رسول، دل میں جب اپنے ہے وفائے رسول، دل میں جب اپنے ہے وفائے رسول، اپنی قسمت بھی جاگ جائے گی، اپنی قسمت بھی جاگ جائے گی، اپنی قسمت بھی جاگ جائے گی، ہم کو مل جائے گر دعائے رسول، ہم کو مل جائے گر دعائے رسول۔
سارے نبیوں سبحان اللہ سبحان اللہ کسی کا نہیں سوائے رسول. آج میلاد شاہ بطحہ ہے، آج میلاد شاہ بطحہ ہے، کر رہی ہے زباں ثنائے رسول، کر رہی ہے زباں ثنائے رسول. اپنے دل میں یہی تمنا ہے، اپنے دل میں یہی تمنا ہے، کاش مل جائے خاک پائے سبحان اللہ رسول، سبحان اللہ سبحان اللہ. کاش مل جائے خاک پائے رسول. مقطع سماعت فرمائیں. کیوں نہ لکھے خوشی میں نعت ببر، کیوں نہ لکھے خوشی میں نعت ببر، کیوں نہ لکھے خوشی میں نعت ببر، اس کو ہوتی ہے جب عطائے رسول، اس کو ہوتی ہے جب عطائے رسول. سب کے ہونٹوں پہ ہے صدائے رسول. بہت خوب. یہ تھے ببر نواب صاحب. سبحان اللہ، بہت خوب انداز میں آپ نے نعت شریف پیش کی ہے. نعت ہی دل کے دھڑکنے کا ذریعہ ہے ندیم، نعت ہی دل کے دھڑکنے کا ذریعہ ہے ندیم، نعت ہی میرے سماعت میری بینائی ہے، نعت سرکار دو عالم ہی کہے جاؤ صدا، نعت سرکار دو عالم ہی کہے جاؤ صدا، ورنہ کس کام کی یہ نعمت گویائی ہے. میں ہمارے اگلے نعت گو شاعر کو دعوت دینے سے پہلے ہمارے درمیان حضرت حبیب اللہ شاہ مرحوم نہیں ہیں، میں ان کے چند نعتیہ اشعار آپ کے سامنے پیش کرتا ہوں. یہ کس خلوص و عقیدت سے کام لیتا ہوں، یہ کس خلوص و عقیدت سے کام لیتا ہوں، خدا کے ساتھ محمد کا نام لیتا ہوں، خدا کے ساتھ محمد کا نام لیتا ہوں. جہاں بھی شاہ بھٹکنے کا خوف ہوتا ہے، جہاں بھی شاہ بھٹکنے کا خوف ہوتا ہے، میں پڑھ کر دامن سرکار تھام لیتا ہوں، میں پڑھ کر دامن سرکار تھام لیتا ہوں. اب میں دعوت دیتا ہوں ہمارے درمیان تمل ناڈو کے بہترین معروف شاعر ایوب مدراسی صاحب کو کہ وہ آئیں اور اپنا نعتیہ کلام پیش کریں. جناب ایوب مدراسی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دوردرشن پودگی کا پہلے تہ دل سے شکریہ ادا کرتا ہوں. ایک خطاب پہلے پیش خدمت ہے، ملاحظہ فرمائیں. مدحت میں مصطفیٰ کی دل میرا گنگنایا، مدحت میں مصطفیٰ کی دل میرا گنگنایا، بزم نبی میں لے کے موتی سخن کے آیا. سبحان اللہ. مدحت میں مصطفیٰ کی دل میرا گنگنایا، بزم نبی میں لے کے موتی سخن کے آیا. سبحان اللہ. توصیف کا سمندر، توصیف کا سمندر ایک سامنے تھا میرے، توصیف کا سمندر ایک سامنے تھا میرے، کوزے میں جتنا آیا اتنا سمیٹ لایا. بہت سبحان اللہ. کوزے میں جتنا آیا اتنا سمیٹ لایا.
नात का मतलब पेश खिदमत है। सुन लीजिए मेरे दिल की सदा शाह मदीना, सुन लीजिए मेरे दिल की सदा शाह मदीना, साथ आपके सुन लेगा खुदा शाह मदीना। क्या अर्ज़ो समा अर्श भी हैं उससे मुनव्वर, क्या अर्ज़ो समा अर्श भी है उससे मुनव्वर, जो आपके रुख पर है ज़िया शाह मदीना, जो आपके रुख पर है ज़िया शाह मदीना। दीद इसलिए करते हैं कि पर्दों में छुपा है, दीद इसलिए करते हैं, दीद इसलिए करते हैं कि पर्दों में छुपा है, नूर आपका है नूर खुदा शाह मदीना, नूर आपका है नूर खुदा शाह मदीना। दीद दीद इसलिए करते हैं, दीद इसलिए करते हैं कि पर्दों में छुपा है, नूर आपका है नूर खुदा शाह मदीना। अल्लाह जो मिलता है वो है फैज़ तुम्हारा, अल्लाह जो मिलता है, अल्लाह जो मिलता है वो है फैज़ तुम्हारा, वो है अल्लाह जो मिलता है वो है फैज़ तुम्हारा। देते हो तुम ही उसका पता शाह मदीना, देते हो तुम ही उसका पता शाह मदीना। मुझ जैसे गुनाहगार से भी नात के अशार, मुझ जैसे गुनाहगार से भी नात के अशार, पढ़वाता लिखाता है खुदा शाह मदीना, पढ़वाता लिखाता है खुदा शाह मदीना। मुझ जैसे गुनाहगार से भी नात के अशार, पढ़वाता लिखाता है खुदा शाह मदीना। जिस अर्ज़ मुबारक पे ख़दम आपके आए, जिस अर्ज़ मुबारक पे ख़दम आपके आए, हमको तो है वो अर्श उला शाह मदीना, हमको तो है वो अर्श उला शाह मदीना। वो नशा है वो कैफ है मिदहत में तुम्हारी, वो नशा है वो कैफ है मिदहत में तुम्हारी, सुनते ही ये दिल झूम उठा शाह मदीना। मक्ते का शेर पेश करता हूँ। मिल जाए उसे दोनों जहां आपके दर से, मिल जाए उसे दोनों जहां आपके दर से, मिल जाए उसे दोनों जहां आपके दर से। अय्यूब को दीजिए वो जज़ा शाह मदीना, अय्यूब को दीजिए वो जज़ा शाह मदीना। सुन लीजिए मेरे दिल की सदा शाह मदीना, साथ आपके सुन लेगा खुदा शाह मदीना। अस्सलाम वालेकुम। बहुत खूब, बहुत खूब। अय्यूब मदरासी साहब, आपने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सैयदना मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की मोहब्बत में नातिया अशार पेश फरमा रहे थे। शऊर ज़ीस्त मिला फ़िक्र आगाही उतरी, शऊर ज़ीस्त मिला फ़िक्र आगाही उतरी, रसूल पाक के सदक़े में ज़िंदगी उतरी, रसूल पाक के सदक़े में ज़िंदगी उतरी। ख़याल आया था माह अरब के जलवों का, ख़याल आया था माह अरब के जलवों का, तमाम रात मेरे घर में चांदनी उतरी, तमाम रात मेरे घर में चांदनी उतरी। मैं प्रोग्राम को आगे बढ़ाते हुए न सिर्फ चेन्नई के, तमिलनाडु से, बल्कि पूरे जुनूबी हिंद से हमारे मारूफ और मशहूर और सबके दिलों के चहीते शायर जनाब शाहिद मदरासी साहब को नातिया कलाम पेश करने के लिए दावत देता हूँ कि वो आएँ और अपना नातिया कलाम पेश करें। जनाब शाहिद मदरासी। अस्सलाम वालेकुम। चेन्नई दूरदर्शन की जानिब से इस मुशायरे में हमारे साथ मद्रास के हुनहार शोरा, मोतबर शोरा अय्यूब मदरासी, जौहर बाखवी, एक ऐसे नात खां जो असजद साहब के नाम से जाने जाते हैं। फिर हमारे साथ बबर नवाब, जिनकी शायरी अभी आपने सुनी। हमारे साथ वो शख्सियत जिसे मद्रास यूनिवर्सिटी की शान कहा जाए तो बजा होगा। मद्रास यूनिवर्सिटी के सदर शोबे अरबी, उर्दू और फ़ारसी डॉक्टर प्रोफेसर क़ाज़ी हबीब अहमद साहब जलवा फ़रोज़ हैं। उनसे हमने सदारती कलाम भी सुना, शुक्रिया भी अदा करते हैं। और साथ बसाथ हमारे साथ
آج کے جو ناظم ہیں وہ نیو کالج جو چنئی کی ایک ایسا ادارہ ہے، وہاں صدر شعبہ اردو ہیں۔ میں آپ تمام کا خیر مقدم کرتے ہوئے ایک نعت کے چند شعر سب سے پہلے عرض کرتا ہوں۔ مطلع: یہ دنیا کچھ بھی نہیں ہے حق آشنا کے لیے، یہ دنیا کچھ بھی نہیں ہے حق آشنا کے لیے، ہر ایک فعل ہے اس کا تو بس خدا کے لیے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یہ دنیا کچھ بھی نہیں ہے حق آشنا کے لیے، ہر ایک فعل ہے اس کا تو بس خدا کے لیے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی نے کہہ دیا امت کو صاف لفظوں میں، نبی نے کہہ دیا امت کو صاف لفظوں میں کہ مرنا جینا ہے اللہ کی رضا کے لیے، کہ مرنا جینا ہے اللہ کی رضا کے لیے۔ ایک شعر اس طرح بھی ہے: خدا یہ کہتا ہے آواز اپنی کم ہی رکھو، خدا یہ کہتا ہے آواز اپنی کم ہی رکھو، نبی کے آگے جگہ ہی نہیں انا کے لیے، سبحان اللہ، سبحان اللہ۔ نبی کے آگے مکرر، جگہ مکرر ہی نہیں انا کے لیے، خدا یہ کہتا ہے آواز اپنی کم ہی رکھو، خدا یہ کہتا ہے آواز اپنی کم ہی رکھو، نبی کے آگے جگہ ہی نہیں انا کے لیے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یہ شعر میں شعر نعت کے کہتا ہوں اس لیے شاہد، مقطع پہ آیا ہوں، میں شعر اس لیے کہتا ہوں نعت کے شاہد، کہ کوئی راستہ ہو بخشش و شفا کے لیے، سبحان اللہ، سبحان کہ اللہ۔ کوئی راستہ ہو بخشش و شفا۔ میں شعر کہتا ہوں، میں شعر نعت کے کہتا ہوں اس لیے شاہد، کہ کوئی راستہ بخشش کا ہو، کہ کوئی راستہ ہو بخشش و شفا کے لیے، سبحان اللہ، سبحان اللہ شاہد صاحب۔ کہ کوئی راستہ ہو بخشش و شفا کے لیے۔ ایک اور نعت سے مطلع عرض کیا ہے: محبوب کبریا کا، تازہ نعت ہے جی۔ محبوب کبریا کا جو آیا زمین پر، محبوب کبریا کا جو آیا زمین پر، محبوب کبریا کا جو آیا زمین پر، ہر سمت پھیلا اس کا اجالا زمین پر، سبحان اللہ، سبحان اللہ، ہر سبحان اللہ۔ سمت پھیلا اس کا اجالا زمین پر، پڑھتے ہیں رب ملائکہ صلی اللہ صدا،
پڑھتے ہیں رب ملائکہ صلی علی صدا، کرتے ہیں ہم بھی ایسا وظیفہ زمین سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کرتے ہیں ہم بھی ایسا وظیفہ زمین پر۔ ایک شعر صدر محترم: واللہ فرشتے آتے رہیں روز و شب یہاں، واللہ فرشتے آتے رہیں روز و شب یہاں، اس واسطے نبی کا ہے روزہ زمین پر۔ سبحان اللہ، اس واسطے دوبارہ ارشاد، شاہد صاحب دوبارہ ارشاد، سبحان اللہ، روزہ بہت اچھا زمین شعر، پر، بہت اچھا شعر۔ واللہ فرشتے آتے رہیں روز و شب یہاں، اس واسطے نبی کا ہے روزہ زمین پر۔ یہ عاشقان رسول کے لیے ایک شعر عرض کر دوں: یہ عشق مصطفیٰ سے صحابہ کا ہے عجیب، یہ عشق مصطفیٰ سے صحابہ کا ہے عجیب، یہ عشق مصطفیٰ سے صحابہ کا ہے عجیب، گرنے دیا وضو کا نہ قطرہ زمین پر، سبحان اللہ، سبحان اللہ، گرنے سبحان دیا اللہ، وضو بہت اچھے، کا نہ قطرہ زمین پر، عرش بری پہ آقا کے شاہد قدم پڑے، سبحان اللہ، عرش بری پہ آقا کے شاہد قدم پڑے، کیوں کرنا ہوگا عرش کا سایہ زمین پر، کیوں کرنا ہوگا عرش کا سایہ زمین پر، ہر سمت اس کا پھیلا اجالا زمین پر، گرنے دیا وضو کا نہ خطرہ زمین پر۔ شکریہ، شکریہ۔ یہ تھے ہمارے درمیان شاہد مدراسی صاحب، جو تمل ناڈو کے حوالے سے بہت ہی تجربہ کار سلجھے ہوئے شاعر ہیں۔ آپ کا کلام بہت ہی گہرائی اور گیرائی سے نعتیہ کلام آپ پیش فرما رہے تھے۔ نسبت مصطفیٰ ہی بڑی چیز ہے، نسبت مصطفیٰ ہی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں، جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں۔ میرے خالق نے خلق سے یہ فرما دیا، میرے خالق نے یہ خلق سے فرما دیا، جو نبی کا نہیں وہ ہمارا نہیں، جو نبی کا نہیں وہ ہمارا نہیں۔ میں تاثرات کے لیے ڈاکٹر قاضی حبیب احمد صاحب کو دعوت دینے سے قبل آپ کے سامنے چند نعتیہ اشعار پیش کرتا ہوں۔ نہ میں کا ذکر نہ پینے کی بات کرتے ہیں، نہ میں کا ذکر نہ پینے کی بات کرتے ہیں، ہم اہل دل ہیں مدینے کی بات کرتے ہیں، ہم اہل دل ہیں مدینے کی بات کرتے ہیں۔ ابھی نہ چھیڑ صبا سنبل و گلاب کی بات، ابھی نہ چھیڑ صبا سنبل و گلاب کی بات، ابھی نبی کے پسینے کی بات کرتے ہیں، ابھی نبی کے پسینے کی بات کرتے ہیں۔ آئیے آج کے اس نعتیہ محفل کے تاثرات کے لیے ہمارے صدر ڈاکٹر قاضی حبیب احمد صاحب سے التماس ہے کہ آپ اپنے تاثرات پیش کریں۔ ڈاکٹر قاضی حبیب احمد صاحب۔
معزز سامعین، ایک بہت ہی خوبصورت محفل کا اختتام ہونے جا رہا ہے۔ ایک پرنور نعتیہ مشاعرہ ختم ہو رہا ہے۔ ہمارے سامنے شعراء کرام نے بہت ہی اچھی نعتیہ کلام انہوں نے یہاں پیش کیا۔ جناب ڈاکٹر طیب خرادی صاحب نے بہت ہی خوبصورت نظامت کے فرائض یہاں انجام دیے۔ درمیان میں انہوں نے بہت اچھے نعتیہ اشعار پیش کیے اور شعراء کرام کا بڑا خوبصورت تعارف بھی انہوں نے کیا۔ اور ہمارے جو شعراء یہاں کلام سنا رہے تھے، آپ لوگوں نے سماعت کیا کہ ان کا لحن بہت پیارا تھا اور کلام ایسا لگتا تھا کہ ہم زمانے نبوی میں پہنچ گئے ہیں، اور بہت ہی اچھا سما انہوں نے باندھا۔ اچھی نعتوں کے ذریعے سے ہماری سماعتوں کو انہوں نے خوشگوار بنایا۔ میں ان تمام شعراء کرام کا شکر گزار ہوں۔ جناب شاہد مدراسی صاحب جو یہاں ریاست میں ایک تحریک کے طور پہ کام کر رہے ہیں، وہ ہر جگہ جہاں بھی اردو کو آگے بڑھانے کی بات ہوتی ہے، پوری تندہی کے ساتھ، پورے والیحانہ انداز سے، پورے خلوص کے ساتھ حاضر رہتے ہیں۔ جہاں کہیں اردو کی بات ہو، شاہد صاحب کے بغیر وہ مکمل نہیں رہتی ہے۔ وہ ایک مخلص اور بے لوث خدمت گزار ہیں۔ میں ان کو سلام کرتا ہوں کہ وہ بہت ہی اچھے انداز سے ہمارے ایک ایسے علاقے میں جنوب بعید کے جہاں پہ زبان کے زوال کی باتیں ہو رہی ہیں، ایک شمع جلائے ہوئے ہیں اور خدمت کی فانوس کو لے کے آگے بڑھ رہے ہیں۔ یہ ان کی ایک ہمارے لیے ایک نعمت غیر مترقبہ کی طرح ہیں وہ۔ تو اسی طرح ہمارے سامنے آج اس نعتیہ مشاعرے میں جناب ایوب صاحب، جناب جوہر صاحب، جناب ببر نواب صاحب، جناب اسجد صاحب یہاں انہوں نے اپنے لحن کے ساتھ، اپنے کلام کے ساتھ یہاں ہمارے سامنے بہت ہی خوبصورت کلام پیش کیا، جس کے لیے میں ان کا شکر گزار ہوں۔ اور اس مشاعرے کے انعقاد کے لیے چنئی دوردرشن کا میں مشکور و ممنون ہوں، اور ان چند کلمات کے ساتھ آپ سب کا شکریہ ادا کرتے ہوئے اپنی جگہ لینا چاہتا ہوں۔ آج کی اس خوبصورت نعتیہ محفل میں آپ تمام کی خدمت میں آخر ڈاکٹر طیب خرادی صدر شعبہ اردو نیو کالج ہدیہ تشکر پیش کرتا ہے کہ ہم پہلے اللہ کا، پھر یہاں کی انتظامیہ کا، خاص طور سے دوردرشن چنئی کا شکریہ ادا کرتے ہیں۔ ایک ایسے موقع پر جب کہ ہماری عید، ہمارا تہوار عید الاضحیٰ بقر عید آ رہی ہے، تمام لوگ حج کے ایام میں حج کے لیے بھی جا رہے ہیں، وہاں حج بھی ہو رہا ہے، مدینہ پاک میں حاضری بھی ہو رہی ہے۔ کسی شاعر نے کیا خوب کہا ہے، گھر سے اللہ کے محبوب کا گھر دور نہیں، گھر سے اللہ کے محبوب کا گھر دور نہیں، ہم نے کعبے میں کھڑے ہو کے مدینہ دیکھا، ہم نے کعبے میں کھڑے ہو کے مدینہ دیکھا۔ آج یہ منظر ہمارے سامنے مدینہ پاک کا ہے، کعبۃ اللہ کا ہے، روح پرور مناظر وہاں پر ہیں۔ اگرچہ کہ ان حالات میں ہم یہاں پر ہیں، لیکن ہمارا دل مدینے میں ہے اور ہماری روح کعبے میں ہے۔ میں اسی کے ساتھ
آج کی اس محفل خوبصورت محفل کے لیے جتنے ہمارے شعراء اکرام اور خصوصاً شاہد مدراسی صاحب کا اور عمومی طور پر تمامی شعراء اکرام کا اور ہمارے آج کے صدر ڈاکٹر قاضی حبیب احمد صاحب کا شکریہ ادا کرتا ہوں کہ وہ دوردرشن چنئی کی دعوت پر یہاں پر تشریف لائے، اور تمام شعراء اکرام کا بھی میں فرداً شکریہ ادا کرتے ہوئے رخصت چاہتا ہوں۔ آپ تمام کی محبتوں کا اور تمام کی سماعتوں کا بہت بہت شکریہ، اور آج کے عید الاضحیٰ کے موقع پر میں دل کی عمیق گہرائیوں سے تمام کو مبارکباد پیش کرتا ہوں اور دعا اور سلامتی کی دعا کرتا ہوں کہ اللہ پاک اس عید الاضحیٰ، اس عید قربانی کو تمام عالم کے لیے، تمام مسلمانوں کے لیے، اور خصوصاً تمل ناڈو، ریاست تمل ناڈو اور چنئی کے لیے ایک امن اور سلامتی کا ذریعہ بنائے۔ آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ மனதோடு நினைந்தேனே உன்னை யா அல்லாஹ், மனதோடு நினைந்தேனே உன்னை யா அல்லாஹ், நாளும் திசை தேடி அலை மோதி கரைந்தோடும் வாழ்வில் என் பிழையாவும் பொறுப்பாயல்லா, மனதோடு நினைந்தேனே உன்னை யா அல்லாஹ், மனதோடு நினைந்தேனே உன்னை யா அல்லாஹ். தவறாத தொழுகை அதில் குறையேதும் இருந்தால் யா அல்லாஹ், தயவோடு மன்னித்து அருள் செய்ய வேண்டும் யா அல்லாஹ். அறியாமல் நோன்பு நான் மறந்தேனும் இருந்தால் அல்லாஹ் நீ அன்போடு மனம் கனிய வேண்டும். தெரியாமல் ஏதும் பழிப்பாவம் இருந்தால் கரை நீக்கி நீதான் கரை சேர்க்க வேண்டும். உனையன்றி எனக்கென்றும் துணையேது இறைவா, உனையன்றி எனக்கென்றும் துணையேது இறைவா. மனதோடு நினைந்தேனே உன்னை யா அல்லாஹ், நாளும் திசை தேடி அலை மோதி கரைந்தோடும் வாழ்வில் என் பிழையாவும் பொறுப்பாயல்லா, மனதோடு நினைந்தேனே உன்னை யா அல்லாஹ், மனதோடு நினைந்தேனே உன்னை யா அல்லாஹ்.
பொறுப்பாயல்லா மனதோடு நினைந்தேனே உன்னை யா அல்லாஹ் மனதோடு நினைந்தேனே உன்னை யா அல்லாஹ் அல்லாஹ் யா அல்லாஹ் வல்லாஹ் ஏக இறைவா எல்லோருக்கும் நீ அருள்வாய் எல்லோருக்கும் நீ அருள்வாய் அல்லாஹ் யா அல்லாஹ் வல்லாஹ் ஏக இறைவா எல்லோருக்கும் நீ அருள்வாய் எல்லோருக்கும் நீ அருள்வாய் மண்ணின் ஒளியாம் நல்ல திருமறையை மாண்புடன் வழங்கிய அருட்கடலே முஹம்மது நபிகளை தேர்ந்தெடுத்து கொடையாய் அருளிய பரம்பொருளே ஆதம் நபியின் வழியாய் எங்களை படைத்த இறைவா உன்னை அல்லால் ஒரு சொந்தம் இல்லையே நீயே எங்கள் நல்வாழ்வின் எல்லையே அல்லாஹ் யா அல்லாஹ் வல்லாஹ் ஏக இறைவா எல்லோருக்கும் நீ அருள்வாய் எல்லோருக்கும் நீ அருள்வாய் உன்னுகிற ஒவ்வொரு பருக்கையிலும் எங்கள் பெயர் எழுதிய பேரிரையே எண்ணுகிற ஒவ்வொரு நொடியினிலும் இதயத்தில் துடிக்கும் மாறுயிரே தேவையாவும் அறிந்து அள்ளி தரும் உன்னருளே உன்னை அல்லால் ஒரு சொந்தம் இல்லையே நீயே எங்கள் நல்வாழ்வின் எல்லையே அல்லாஹ் யா அல்லாஹ் வல்லாஹ் ஏக இறைவா எல்லோருக்கும் நீ அருள்வாய் எல்லோருக்கும் நீ அருள்வாய் இன்னும் என்ன மனக்குறையோ இறைவனின் துணை இருக்க இன்னும் என்ன மனக்குறையோ இறைவனின் துணை இருக்க எண்ணங்களில் என்ன திரையோ எண்ணங்களில் என்ன திரையோ அண்ணல் நபி வழி நடக்க இன்னும் என்ன மனக்குறையோ இறைவனின் துணை இருக்க இன்னும் என்ன மனக்குறை
மறவாதிரு. உன்னை கரை சேர்ப்பதற்கு தன்னை தரும் ஆண்டவனை தொழுதிட மறவாதிரு. இன்னும் என்ன மனக்குறையோ, இறைவனின் துணை இருக்க. இன்னும் என்ன மனக்குறையோ, இறைவனின் துணை இருக்க. சூழ்ந்திடும் இருள் வரலாம், நீ திருமறை ஒளியேற்றிடு. கவலையின் வீரல் தொடலாம், அவன் கருணைக்கு கையேந்திடு. கண்ணில் வீழும் பாதையிலே, வண்ணம் வரும் வாழ்க்கையிலே, நம்பிக்கையை இழக்காதே. இன்னும் என்ன மனக்குறையோ, இறைவனின் துணை இருக்க. இன்னும் என்ன மனக்குறையோ, இறைவனின் துணை இருக்க. எண்ணங்களில் என்ன திரையோ, எண்ணங்களில் என்ன திரையோ, அண்ணல் நபி வழி நடக்க. இன்னும் என்ன மனக்குறையோ, இறைவனின் துணை இருக்க. இன்னும் என்ன மனக்குறையோ, இறைவனின் துணை இருக்க.